جی شرپمند چاروکاں، ہبرے پدا وش ات، گپ تران جاری انت۔ ما اے وبائی نادراہی کہ اتکا تو ما باید ایں کہ ایشی کمو سنجیدہ بزوریں۔ باز مردم ہمے گوشاں کہ جی مرگ کئیت ما مریں، و یقیناً ظاہر ہے کہ اے گپ ءَ شکی نے، بلے قرآن ءِ آیات ایں، قرآن ہم گوشگ ءَ انت وتی، اللہ تعالیٰ وتی کلام ءِ توکا و پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ذریعہ ءَ کہ شما کہ وہدے گندیت کہ یک وبا یا جاہے کپتہ، اودا چہ روگا چہ گریز بکنیت، مریت آ علاقہ ءَ۔ اگاں اے نادراہی کپتہ ہما علاقہ تو اودا موجود ئے، گڑا اودا چہ فرار مکن، در میا ڈنا، پرچہ کہ تو دگراں مبتلا کنے۔ تو ایشی توکا مئے کلام ربانی ایں، آئی توکا بار بار ایشی ذکر ہستیں۔ پدا حدیث مبارکہ توکا ہم ہستیں کہ بایدیں کہ وتارا بسنبال، برکین، پرچا کہ اے نادراہی یک دگرا منتقل بیتیں۔ بانک بینش، ما اکثر بیشتر اے گپا سرپد ایں کہ بلوچان توکا اے انچیں نادراہی اتکگاں کہ آ سورک ءِ نام داتا، گرمپک ءِ نام داتا، کرانٹیٹی ءِ نام داتا۔ اے ڈولا مردمان وتی چک جسیں لوگاں کتا داشتگاں کہ تاکہ دگہ علاقہ ءِ توکا آئی ءَ جستے اے نادراہی مگری۔ مرچی باندا سائنس انچو ترقی کتا، مارا پیسرا گوشگ بئیگ ءَ کہ اے نادراہی اتکا۔ جی۔ پنجگور ءَ چہ داؤد رئیس۔ السلام علیکم واجہ داؤد صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، کچھ وش جوڑے تو وشے؟ شکر ہے واجہ، تو وتی ٹی وی توار کمو جالتر کن کہ تئی آواز و توار شتر بیتے، تو وش جوڑے واجہ؟ ٹی وی توار کمو جال کن۔ توار کن، یک سیکنڈ، چون دور گیا ٹی وی چی۔ او، ٹی وی توار جال کن، ریموٹ تئی دستا ہیں۔ تو بارے حال کن کہ شمئے نیمگا پنجگور ءَ حال احوال چون ہے نادراہی بارہ ءَ؟ واجہ تو، ما دوستاں چہ پیش ترا وشت، مطلب من جن تو باز منتوار ہیں کہ تو من فون اٹینڈ کو۔ منتوار واجہ۔ چاہے چی پد واجہ ما پنجگور ءَ چہ بونستان ءَ تعلق داری۔ جی۔ بلے واجہ ادا کہ ہستے مئے عوام، منی خیالا چہ تعلیم، مطلب دیما ہیں، لیکن چہ سوشل ڈسٹینسنگ اور چہ آدگہ چیزاں سک دور ہیں۔ ہاں۔ پرچا کہ ادا مئے مردم انچو جاہلیں حدا چہ یادیں، پرچا کہ ما تکن چاہ کہ کرونا وائرس کپتگا، پیسرا مہلوکا ایشی واسطہ احتیاط کو، ہاں۔ تکن یک ہفتگے تک احتیاط کو، ہفتگے چہ پد پدا درستیں چیزاں چہ بیاد بوتاں۔ بلے۔ بلے ادا تو سرپد ئے کہ مئے پنجگور ءَ نادراہ جاہ ءَ چون ءَ چی حساب ءَ ادا مطلب ایران ءِ بارڈر بھی پچ انت۔ بلے۔ پرچا کہ چانگو چی مردم بھی پیداک آں۔ بلے۔ اور ما، من یک، مطلب، من تو وعدہ باز ضائع نہ کناں، ما ہمینچو شو لوٹاں چہ حکومت تی مچنا کہ ہرچی کہ اقدامات بوگ آیاں، پلیز آیاں سخت چہ سختر بکناں تاکہ اے کیس نادراہی مئے علاقے مہ کپی۔ بچا، خدا نہ خواستہ واجہ داؤد صاحب، پنجگور ءَ چیزے بکپی، گڑا مشکل انت کہ ایشی مطلب پدا روکتھام جی ہاں، ما سرپد ایں کہ مئے ڈولا آسراتی ہما مئے ملک ءَ نیست آں کہ ما باید انچو کہ بانک بینش گوشگ کہ سر درد یک گولی نیست ایں، گڑا اے وڑیں خطرناکیں نادراہی گیشتر مارا زیان کت کا۔ بلے شما کہ سرپدیں مردم ئے، وانندیں مردم ئے، شما وتی ورناہاں سکین بدئیت کہ مردماناں برواں لوگ پہ لوگ بگوش انت کہ احتیاط بکنیت۔ واجہ، مئے مستریں مسئلہ ایش انت کہ ہرچی کہ ایجوکیشن پرسن آ مطلب کمی احتیاط کناں، بلے مئے علاقہ زیادہ تر مذہبی شدت پسند مردم ہستیں، بلکہ سرپد بے کہ بلے۔ مطلب اے چیزے واسطہ وش نہ باں، اتوار سلام مدے تئی سرا زہر گراں کہ تو بھی سلام نہ دے منا، یا تو مطلب انچیں انچیں چیز کناں کہ مطلب تئی دل نارنجا بیتے۔ اے مطلب من چون بکناں نوں، ادا ما، بازیں مردم گوشتا کہ مسجد روگا مطلب کمی چو، مرائیں نا، مطلب باز رش مکنی جاگہ جاگہ۔ ہمر ہچ نہ بی، مطلب، اے مطلب انچیں گپاں ہچ نہ بوتا، کس نہ مری، چر تو کہ انچو انو نام گت کہ کس نہ مری، ہمے وڑ سر، مطلب، ہمے وڑ گوشاں۔ اللہ واجہ داؤد صاحب، ظاہر چونے علاقہ رہیں، تریں، ما وتی علاقے درسیں مردم گوشتا کہ پلیز احتیاط بکنی، احتیاط بکنی، بلے ادا ہما اللہ وتیں۔ داؤد صاحب، ہمے مردم کہ تو مذہبی مردماں، یقیناً ظاہر ہے کہ سرپدیں مردم بینت، اے کہ وت ہم زاناں کہ حدیث ہستے کہ وہدے کہ چوشیں نادراہی کپیتیں، وبا کپیتیں، گڑا باید ہے کہ تو وتارا برکین۔ اے دست دیگ سنت نہ، سلام دیگ بالکل سنت ہے، بلے دست گرگ، مصافحہ کنگ وہدے کہ نادراہی موجود ہے، تو پرچے وڑے کاراں کنے بو؟ واجہ، ما ہمے گپ ءِ گیش کنگ لوٹاں کہ حدیث حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ دیوان برجاہ، ہاں۔ گڑا یک مردمے چہ دگہ علاقے ءَ اتک، حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءَ معلوم بو کہ اے مردم دگہ انچیں وبائی توکا ہستیں۔ بالکل۔ گڑا حضرت محمد صلی اللہ علیہ وسلم چمودا چہ اشارہ دا کہ تو ہمودا بوشت، چمودا سلام دعائے کو، تو واپس برو۔ مطلب یک حدیثے ہستیں صحیح بخاری توکا، آچاں طارق جمیل صاحب ہمیں گپا جنگا ہے، ما یہ مردمانا مدام ہمیں گپا جنی کہ مطلب ہمیں اسلام بھی ہمیں چیزا گوشی۔ بالکل۔ اور ہمیں حضرت محمد صلی اللہ علیہ وسلم بھی ہمیں چیزا فرمائنی کہ مطلب ہر یک جاگہ وبا کپ نہ اودا برو، نہ اودا مردم ادا بیتیں۔ بلے۔ اچھا، میں اسلام ہمرا بارہا سمجھانی اور میں اسلام سر انچیں مذہبی دنیا تا منی کلا وشتریں چہ شتریں مذہب میں اسلام ہے۔ یقیناً۔ پرچا کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم میں پاکی نبی آئی ہمارا مدام سمجھارنتا کہ کجام چیز شر ہیں، کجام غلط ہیں، کجام شر ہیں، کجام صحیح ہیں۔ اور میں ادا مردم انچو جاہلاں کہ ما سرپد کرتگاں، بلے مطلب انچو کہ بیا برس دیوان توکا دست گر، ما اردی معذرت پہ کناں اور مطلب منا باز زا کناں کہ تو دست نہ کرے۔ سر، من شمئے پروگرام توسط ء گوشگ لوٹاں کہ ہرچی میں پنجگور ء چاروکاں، ہرچی کہ مطلب سجہیں، جی ہاں۔ بلوچاں، من درستاں دستبندی کناں کہ اے انچیں وبائی جب تک ایشی ویکسین مطلب در میتیں یا تیار مہ بیتیں، ایشی واسطہ ایشیں کہ ما سوشل ڈسٹینسنگ اور یک دومی مطلب رشیں جاگہ روگ اور جب تک تو گسا ہے تو سلامت ہے، تو ڈنا شتے بزاں تو وارث روات وتی گسا ہوتا، اشی جند بھی مطلب بیمار بیتیں اور تئی مطلب خاندان اور سجیں مطلب یکی تئی وجہ سے سجیں مطلب میں ہرچی کہ معاشرہ بالکل سوسائٹی داؤد صاحب، اللہ ترا وش جوڑ بکاں، تی باز وشیں گپاں، بالکل تی گپ سر بوتاں۔ ہما مردم کہ احتیاط کن، وتر رکینت کت کن، رکینگ بی، آ کہ غیر سنجیدہ بی، اگر رکینت نہ کنت گڑا دنیا ظاہر ہے کہ آئی ء ودار کت نہ کن۔ بانک ما ہمے گپ ء اتیں کہ مئے بلوچ کہ وہدے کہ وتی چکاں، وتی مردماں کہ وہدے کہ نادراہ بیتگاں، کرنٹی ٹی وغیرہ سورک بیتگاں، گرمپک بیتگاں، آ وہدے کہ انچو نالج نہ بوتا یا مردماناں موقع ء سرا خبر نہ کپتا، گڑا گیشتر اموات بوتگاں۔ ہنڈے کہ درائیں سائنس و ترقی کتا، وقتا چہ پیش شاید ترا خبر کپی کہ بجی نادراہی پلاں ملکا کپتا، گڑا مردم برکینے۔ انگا مردم سنجیدہ مہ بنت، گڑا گیشتر نقصان نہ کنت یلا۔ اے باز نقصان دہ گپے۔ المیہ مئے کرا ہمیشے نہ ایوکا مئے جو جاہلی طبقہ، بلکہ اگر ما دگرانی ہم گپ بکنیں، انچیں ہم مئے کرا استا مردم کہ مئے گوشنتی کہ پڑھا لکھا ہیں، بلے آئین توکا ہم ما چاریں کہ اے وڑیں انچیں گپ دیما ہتکا کہ مارا گوشگا ہم افسوس بیانت۔ اگر ما ڈاکٹرانی لہتے گپ بکنیں، مئے کرا چونکہ گوستگیں روچا نیوز ہم دیما ہتکگا اتاں کہ جو ڈاکٹرانی سیفٹی جو لباس بیتی، آ ہم آیانا شری وڑے ٹھکانہ نہ لگائینتا، بلکہ انچو دور داتگاں، کراتگاں۔ تو اشاں چی ہم بیماری باز شنگ بوگے خطرہ ہستے۔ تو اگر ما جالیں مردمانی گپا بکنیں کہ بازی جاگہ ما چاری کہ حکومتاں، ہما واکداراں آیانا شری وڑے انتظام کتا، بلے آئی باوجود ہم مئے جو مردماں، مہلوکاں، انو ما سپر مارکیٹا چی ما آئیگا تی تو بالکل شری وڑے گول دائرہ سرا مردمارا اوشتارینتگے، فاصلہ سرا ایر کتگے۔ اور اودا صرف چار مردم علاوہ، چار مردم توکا رو، چار مردم توکا کہتی۔ لیکن چونکہ مئے کرا مردم ہست اتاں، ما ہم اودا شامل اتاں، تو گوشگ بیا گیا کہ آ ہم بلوچ اتاں، تو آ ہم گوشگیاں کہ مارا پیسہ دستیں اور شاپنگ کنگا ما اتکگے، ادا پورا مارا پنڈارینگ بیا گئی اور پیسہ گونا مارا چیز نہ رسگئے وغیرہ۔ لیکن اے اگر ما بچاری تو آئینی سجے کار بیا گیا، آئینی زندے رکھینگا بہ گیا۔ بایدے آ مردم شری وڑے بسمجھنتی۔ اے انو عذابیا چی، انو احتیاطا چی بہتر اے کہ رندا تو عذابے دیمپانی کنگ بہ کپی ترا را۔ تو مردم سنجیدہ بایدے ایشیا بزیرنتی۔ بازی جاگہ ما چاری کہ مئے کرا اخلاقی تربیت نہ بیگے وجہ چی مئے وڑی مسئلہانی شکاری دیمپان کنگی کپگئے۔ بلے مئے چاری کہ بازی جاگہ سسٹم ہم مئے بیلنس نہ انتی۔ بازی جاگہ گورنمنٹ نزوری ہے، بازی جاگہ مئے مہلوک ہم شی تہا نزوری ہستی۔ ما یوکا گورنمنٹ ء دعویٰ کت نہ کنیں کہ گورنمنٹ ہم درستی کارا خراب کنگے۔ بازی جاگہ گورنمنٹ ء آسراتی داتا، بلے آئی ء فالو منع کنگے۔ اچھا، ہمیں گورنمنٹ ترا گوشگے کہ تو بغیر ضروری ڈن در میا، من غیر ضروری ڈن در کائے۔ اگر ہمیں گورنمنٹ منا بگریتے یا منا کم کہ زندان بکاں یا منا کوئی پنشمنٹ بکاں، گڑا ما چے گوشے کہ گورنمنٹ ظلم کنگے۔ در صورت گورنمنٹ ترا کو کوئی دشمنی و نیست نی، آ تئی رکھنے ترا سنبھالے گوشگے۔ منی خیال ء چونکہ گوشگ بیتے کہ یکے ء قتل پوری انسانیت ء قتلی۔ تو اگر خدا نخواستہ تی تگا اے بیماری ہستی، تو تئی وتی لاپرواہی ء وجہ چی تو دگرانا ہم متاثر کنگا۔ وتی لوگا متاثر کنگا۔ تو پورے وتی لوگا لپیٹا زورے، ترا چی پدا بیماری شنگ بیتے۔ تو اے یک قتلے بیتے کہ تو کنے، تو انسانیت ء قتل کنے۔ تو باید مردم اشیا چہ برکے، بپہاریسی وتارا، اور اشی علاج، چونکہ اشی علاج انگت تک در نیاتکا، اشی علاج یوکا احتیاطی، تو مردم امینچو زیادہ احتیاط کنتی، آئی واسطہ امینچو ہی بہتری۔ یک عجیبیں گپے بانک، بالکل ما ہمیں گپا کہ وہدے مردماں گوشیں کہ تو غیر ضروری لوگا در میا، احتیاط بکن، گڑا آ دو جواب دینت۔ اصل غیر لوجک جواب آ۔ یک ایشی کہ ما مرتیں لوگ نندگا، ما پدا اے گپا کنیں کہ چہ اسپتال وپسگا لوگ وپسگ بہتر ہے۔ تو کہ نادراہ بیتے خدا مکان تو اسپتال برو وپس ہے، گڑا آ وہدے تو چچو تکلیف بے، ہنی وہی تکلیف نہ، تو لوگا وتی چکو برات مالوک کرا ہے، ادا باید برداشت بکنے۔ دومی گپ اے کناں کہ جی ما اگاں لوگا وپس ہے، مارا ورگ کئے داں، ما جو است غریبیں مردمے، تو ظاہر ہے کہ تو پیسرا دو نان وارتا، ہنی چچو بورے؟ یکے بور۔ یکے بورے۔ یکے ورگے، کپے بور۔ کپے بور۔ تو اے چیزاں کہ شما کہ از یک میڈیا شما ظاہر ہے کہ مردماں گندگ آیت، پدا ڈنا کہ گندگ آیت، وہدے کہ ڈنا گندے تو آیاں لوٹے سرپد بکنے، آ گوشے زاناں ترا انچیں نگاہاں چارا کہ تو دگہ یک دنیا مخلوق کہ ما دگہ مخلوق ہے۔ تو مئے مخلوق، مئے راج بایدیں سرپد بی، یقیناً تو وتی احتیاطی تدابیر بکن۔ اگر رندا مریضی خدا نخواستہ، اے گڑا تقدیر ہے نا۔ بلے پیش اش کہ تقدیر تو وت دعوت دے مریضی ہے، اے تر نقصان دہ۔ ما اکثر و بیشتر وتی جنین آدما گندیں۔ آ گوشاں کہ ما 10 روچیں وتی سیادن لوگا نشتگیں۔ گڑا اے دو سے چار ہور بیاں تو رواں لوگا دروازگ نوک کناں کہ ما اتکگیں۔ اگر تو بگوشے واجہ منی بانک، منی گوار نادراہی تو وتی لوگا برے، گڑا اے چون فیل کننت تئی خیالا؟ برانز گرنتے، باز جلدی برانز گرنتے، لیکن ما چاریں کہ آ ہمے گوشنت کہ اشانی توکا مردم گیری نیستی۔ مردم گیری ہی انی احتیاطی منی خیالے۔ اور ما بچاری چونکہ یک مردمیا بیتے تو آ پورے مردما متاثر کنتے نا، تو باید مردم آ دگرانی زندے رکھینگا، بلکہ وتی استے زندہ رکھینگے پرواہ انچو نہ داری، بلے وتی راجے، وتی قومے، بلکہ وتی چکانی، وتی کماشانی خیال بکنتی اور اے چیزے احتیاط بکنتی۔ انی ما چاری چونکہ مئے کرا استے کہ مطلب مئے قوم مزاج اے نہ کہ آ لوگا بنندنتی۔ ایشانا ترگ لوٹی، ایشانی ڈنا درآیگ لوٹیتی، آ لوگا نشت نہ کننتی۔ لیکن انی چونکہ بیماری کپتا، آ لوگانی تہا ہم انچیں کار کت کننتی کہ وتی زندہ ہم رکیننت کننتی اور وتی لوگے دگہ کاراں ہم شر کت کننتی۔ لوگے کار نہ ایوکا صرف جھاڑو پونچہ ای۔ ٹھیک ہے، اگر تو جھاڑو پونچا کنگا، اے توکا ہچ عیب نہیں، لیکن مئے کرا چونکہ عیب تصور کننتی، اگر مردین آدم اے کارا بکننتی۔ تخلیقی کار اگر ما بچاری تو اے وہدا مارا باز ما شر کتابی وانت کنی، اور اشی علاوہ دگہ ما انچی ہم کار کت کنی نی جو مئے واسطہ فیوچرا ہم بیسٹ بیتی۔ آ چونکہ مردم مصروفیات دورے اے کار کت نہ کتگے۔ بانک، بالکل، مارا بریک گوشگاں کہ ما اے گپ پد چمدا بنگیج کنیں۔ او گلیں چاروکاں، بانک باز جوانیں گپے جنیں کہ ما بازیں کار کت کنیں، چونکہ مرچی کتاب ہستاں، شریں آیاں وانت کت کنیں، چکاں وتی وہد دات کت کنیں، وتی جو استے ما تخلیقی صلاحیت دیما آرت کت کنیں۔ جنیں آدم جو استے سچن و بندیک و قریشیاں بازیں کار کت کناں، بلے تانا اشیں کہ کم و سنجیدہ بہ بنت، پرچہ کہ جان، جان ہستیں گڑا جہان ہستیں۔ گونڈے اوشتے کنیں، اوشتات پد گپا چمدا بنگیج کنیں۔